ساهت ڏيهه جا سرجڻهار رضوان گل، آکيرا آڪاس ۾ رام بخشاڻي، موهيو مون کي جن، خاڪا نگار پروفيسر نذير سومرو، هوچي منه آزاد ويٽنام جو باني اختر حفيظ، لينن جنهن تقديرون بدلايون سنڌيڪار يوسف سنڌي، صحرا ۾ ستل قذافي يوسف سنڌي، ٽوڙي ڦاٽڪ جا شهيد جهانگير راهوجو، شير ميربحر فن ۽ شخصيت مرتب مولائي ملاح، منهنجو ماڳ منهنجون يادون عطا محمد جسڪاڻي، منهنجي مختصر آتم ڪهاڻي شمس العلماء ڊاڪٽر عمر بن محمد دائود پوٽا، سيوهڻ جون ادبي شخصيتون مير حاجن مير، چڱو ڀٽائي آئون هلان ٿو، صادق فقير جي زندگيء تي تاثراتي خاڪا سهيڙيندڙ علي نواز آريسر، زاهد اوٺو. دنيا جون عظيم انقلابي عورتون تاج جويو، ڪوڙي دنيا سچا ماڻهو قادر جوڻيجو، علامه آء آء قاضي شخصيت چونڊ تقريرون سهيڙيندڙ محمد يوسف شيخ. اسان زنده رهنداسين، ليليٰ خالد جي آتم ڪهاڻي، سنڌيڪار زيب سنڌي. سنڌي ادب، هڪ سئو اديبن جي سوانح ۽ ڪم جو جائزو، يوسف سنڌي. ڪي ڪي ماڻهو، وديا ساگر، منظور ڪوهيار. مولانا عبيدالله سنڌي ۽ سندس ڪجهه همعصر. حافظ ابوالاديب سنڌي، سنڌيڪار، سر ۾ سانجهيء وير، عبدالواحد آريسر، چڱو قاسم موڪلاڻي ڪانهي، يوسف سنڌي، قومي تحريڪ جا شهيد، علي نواز آريسر، جن سين لئون لاڳي، خاڪا، اقرار پيرزادو، جي مون سانڍيا ساهه ۾. علي راز آريسر، لاکو ڦلاڻي سنڌ جو سورهيه سردار، قاضي مقصود احمد مرتب، صادق فقير توکان ٿيندي ڌار مرتب اسحاق سميجو، سنڌ جو سيوڪ مرتب علي بخش پٺاڻ، اداس روح ازل کان مرتب حبدار سولنگي. حال فقيري، سوانح حيات، مائي بيگم فقيراڻي، اختر درگاهي، سون سريکيون عورتون، عثمان راهوڪڙي. سنڌ هتي سنڌ هتي، علي نواز آريسر. صبح جو ستارو، حبدار سولنگي، اڻ توريو اگهايو، اويس ڀٽو. ٺارو شاهه جو بابو، سوانح عمري، علي رضا قاضي. ڳليان پريم نگر ديان، ڪوثر ٻرڙو. آء اسان وٽ ويهه، امر اقبال. ماڻهو جيڪي مرڻا ناهن، رسول ميمڻ. ساڻيهه جو سپوت، شاهجهان سمون. منهن تني مشعل، تنوير عباسي. تاريخ جو پڙاڏو، واحد ڪانڌڙو. مولانا عبيدالله سنڌي، انقلابي شخصيت ۽ انقلابي ڪارناما، سهيڙيندڙ نور احمد ميمڻ. سوجهرن جا سفير، بلوچ صحبت علي. ٿامس ايڊيسن، عظيم سائنسدان جي دلچسپ ڪهاڻي، بلوچ صحبت علي. جهڄيو جهانگين ڪاڻ، ڪامريڊ ابو شوڪت حمزو، شخصيت ۽ شاعري، آزاد بخاري. مون سي ڏٺا ماء، پروفيسر محمد اسماعيل تونيو، محمد بخش تونيو، سهيڙيندڙ. يادون ۽ ڳالهيون، سهيڙيندڙ طارق عزيز شيخ. افلاطون کان البرٽ ڪاميو تائين، رفيق کوسو، پوپٽ رسول ميمڻ نمبر. جهڙا گل گلاب جا حصو پهريون غلام رباني آگرو، منير کان ماڻڪ تائين سهيڙيندڙ مصور حسين، سنڌوء جا ڏات ڌڻي شخصي خاڪا انعام جتوئي، ڍولا مارو ڍٽ، امر رائسنگهه راجپوت، خط ٻن استادن جا، محمد ابراهيم جويو، غلام علي چنا، سهيڙيندڙ سنگرام، ويا جي هنگلور، سهيڙيندڙ ستار. سنڌوء ڪناري سنگيت، ستار پيرزادو. جوڳيئڙا جهان ۾، مشاعري دادو محمد امين منگي. مانجهي هئس پنڌ ۾، رکيل مورائي سهيڙيندڙ. ساهڙ جا سينگار، جي ايم سيد. انٽرويو ۽ تقريرون، انور پيرزادو. ورق ورق گلاب، نور سنڌي. مولانا عبدالرحمان جمالي شخصيت ۽ ڪردار مرتب جلال ڪوري. اميد جو قتل شهيد بينظير ڀٽو جي قتل تي سياسي نقطه نظر عبدالواحد آريسر. نئين دور جا نوان چار درويش عبدالواحد آريسر. سنڌ جا امل هيرا مير نادر علي ابڙو. سنڌ جو امل هيرو ڪامريڊ تاج محمد ابڙو سهيڙيندڙ محمد ابراهيم جويو. ويراڳي جي وڃڻا ها عبدالواحد آريسر مرتب تاج جويو. مانجو ڪوهستان خاڪا جيم اين منگهاڻي. سراج سنڌي ٻولي ۽ ادب جو اهڃاڻ خالد چانڊيو. ڇو، ڇا ۽ ڪيئن، عبدالقادر جوڻيجو. اسين مسافر پيار جا، ادل سومرو.